ہر کنڈا تراویک مرسا کارہ۔ اور تراویح نا پارہ کہ ارے، ہر رکعت نا ثواب کہ ارے جتا ءِ۔ لیکن دادے کہ نن خننہ ڈیہہ ٹی اور مختلف مساجد آتیٹی مریرہ، بھاز جاگہ کہ ارے ہندن مریک تراویح کہ شش دے ٹی ختم مریک، بھاز جاگہ ہندن مریک 10 دے ٹی ختم کیرہ تہ۔ تو اینو کہ پارہ قرآن کریم 27واں شب اسکان کہ ارے کمپلیٹ مسنے۔ تو اول تو دادے کہ تراویح نا شرعی حیثیت انتے تو، اور دادے کہ اگہ نی شش دے ٹی خوانس یا پورا تو خوانس تہ یا کہ ارے 10 دے ٹی ختم مرے، اوڑان پد بندغ خواننگ کیک کپک، تو دانا بارو ٹی انت پارہ؟ بھازاک شش روز خوانرہ، قرآن مجید ءِ ختم کیرہ۔ جی ہاں۔ ہندا شش روز والاک ہرا کہ تراویح ٹی سلرہ، بھاز بدحال مریرہ۔ اور ہنداتان کس ہریفے ہم بدحال ءُ اور سلنگ ہم کپسہ۔ پنچ پنچ دا سپارہ دے ئنا۔ خاطر آن کیرہ کہ زو جان ننا چھٹی۔ داسہ دا تراویح تو اللہ نا رحمت اسے۔ بالکل۔ اور دادے خوانوئی ہم ارے۔ نی زو چھٹفیس تے، اوکا پد خوانپیس تے تو گناہگار مریسہ۔ دادے مسلسل نا روچہ ارے، تراویح ہم خوانوئی ءِ نے۔ مکمل تو پورا تو مکمل تو نا۔ اگرچہ 27 آ چھٹک، اوکا پد الم ترہ کیف تو مریک۔ ہاں، بالکل۔ 10 سورت تو تراویح ٹی خواننگک۔ صحیح۔ ہموتے تو خوانوئی ءِ۔ بالکل۔ دا ہندن کرینو کہ شش روز ادا کیرہ تا، زو قرآن مجید ءِ ختم کیرہ، اوکا پد دا خفتن نا نماز ءِ خوانر یا خوانپس۔ تراویح تو اسل خوانپسہ دا ہرا کہ شش روز مطلب صرف عشاء نا نماز ءِ خوانرہ۔ جی ہو، اکثر ہندنو کہ شش روز ءِ دا تراویح زو ختم کیرہ، اوکا پد بالکل تراویح ہم خوانپسہ۔ اچھا، داڑان تو انسان گناہگار مریکک۔ بہتر طریقہ دادے کہ 27 یا 25 ہنداخس ءِ چھٹفس تے، افضل بہتر ہم ارے۔ بہتر ہندادے۔ جی، بالکل، طاق رات اٹ ختم مریک۔ شش ہم چھٹفک تے، اوکان پد تراویح ہم خوانک تو بھاز ثواب ءِ۔ ثواب ءِ۔ انتئے کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم نا جند ئنا کرے حدیث ءِ کہ تراویح نا خواننگ ثواب ءِ، ہر سجدہ نا تہ بدلہ ٹی 20 یا کرے اوڑان بڑزا نیکی کرے رب کریم کرے ایتک بندغ کن۔ تو دا پورا